بازی‌های پنجم آسیای مرکزی در تحکیم مینبعده دوستی میان خلق‌های ما نقشی ارزنده می‌گذارند. دوستداران ورزش در بازی‌هایی که آغاز می‌گردند از ورزشگران جوان و آینده‌دار پیروزی‌های نو و دستاوردهای تازه را انتظارند. بگذار بازی‌های پنجم آسیای مرکزی به عید دوستی و برادری خلق‌هایمان تبدیل یابد و قدمی استوار در راه تحکیم رابطه‌های نیک کشورهایمان گردد. اینجا دوشنبه پایتخت جمهوری صاحب استقلال تاجیکستان. Говорит Душанбе, столица суверенной республики Таджикистан. расо 20 сол пеш тоҷикистон охирин кишвари минтақа буд ки масъулияти омодасозӣ ва мизбонии бозиҳои варзишии минтақавӣ байни кишварҳои осиёи марказиро бар уҳда гирифт. бозиҳо бо маросими ифтитоҳ ва пӯшидашавӣ фазои дӯстӣ ва ҳусни ҳамҷаворӣ байни варзишгарон, мардумон ва давлатҳои кишварҳои осиёи марказӣ ба ёдгор гузаштааст. бани одам аъзои якдигаранд ки дар офариниш یک گوهرند. تاریخ بازی ها از آن سرچشمه می گیرد که سال 1994 چطوری که ما یاد داریم آن وقت پرزیدنت کمیته بین المللی المپی خوان آنتونیو سامارانچ با یک سفر خدمتی از تمام کشورهای آسیای مرکزی دیدن کردند و مقصد سفر از آن بود که از نزدیک آشنا شود با کمیته های المپی و مورد بررسی قرار گرفتن مشکل های رشد حرکت المپی را در این کشورها ملاقات داشتند و در اساس این سفرهای خدمتی و در اساس ملاقات ها با سران کشورهای آسیای مرکزی خوان آنتونیو سامارانچ به خلاصه آمد که باید بازی‌های آسیای مرکزی در این کشورها تشکیل و برگزار کرده شود و این بازی‌ها را بازی‌های منطقوی نامیدند. پرچم دولتی در دست گورس انداز دلشاد نظرов چمپیون و ریکردسمن آسیا میانی نورسان. На этих играх, конечно, я был флагоносцем. Это было, конечно, ответственно для меня. Это было приятно быть флагоносцем нашей страны у себя дома. И запомнился еще такой момент, когда зажигался огонь этих пятых Центральноазиатских игр. Их зажгли наши знаменитые спортсмены. Это Саидмумин Рахимов, чемпион мира по самбо 1975 года, и Зибунисо Рустамов, призер Олимпийских игр в Монреале. من در بازی‌های المپی مونترال اشتراک کردم، در بازی‌های المپی اتلانتا اشتراک کردم، در بازی‌های المپی بارسلونا اشتراک کرده بودم و در این بارسلونا وقتی که میدونید یک عجایبش همین بود که من یک افتخار کرده بودم که کمانور مشعل المپی رو در همونجا درگیرانده بود. زیبونیسا رستمова و سعیدمومین رحیمов. و این البته برای من یک احسانو وای بود که بسیار خوشحال شده بودم. لیکن وقتی که تو خودت مثلا همون مشعل رو فریزون میکنی این تماما دیگر خیلی حسیات بوده است. سعیدمومین رحیمov، زیبونیسا رستمova، دو نفر ستاره های ورزش تاجیک.
و میدونید چه آدمای بزرگ در همونجا بودن. غیر از این از همه در آخرین لحظه ای که مشعل و فریزون میکردن من و سید مومن رحیموف بودیم. این دو قهرمانی تاجیکستان گفتم ممکن هست در نمودهای ورزش که ما همون وقت مشعل رو فریزون کردیم. اینک لحظه های هیجان انگیز و شوق‌آور و بازی های پنجم آسیای مرکزی که در شهر دوشنبه و شهر ترسنزاده در جمهوری ما برگزار گردید بسیار برای ما مسئولیت کلان پیش می آورد که ما در اینجا باید خود را نشان دهیم. غیر از این دعوت های و دستگیری های پیشوای معظم ملت پرزیدنت مملکت محترم امامعلی رحمون که با سخنانی که همه ورزشکاران همیشه دستگیری می نمایند که از پشت شما تمام خلق تاجیکستان است و شما خود را تنها حس نکنید. مسئولیتی خیلی کلان برای ورزشکاران، برای مربیان، برای شخصان رسمی در پیش ایستاده بود که در این مسابقه باید ما از جهت عالی خود را باید نشان میدادیم و این از یک جهت برای ما شعوری هم می آورد، از یک جهت برای ما یک خوشنودی می آورد و هوسمندی می آورد. 20 سال قبل از این پنجمین بازی آسیای مرکزی که در تاجیکستان در شهر دوشنبه برگزار گردید در تمام میدان‌های ورزشی که مسابقه‌های بین‌المللی بعد از این مسابقات خیلی بد کشوده شده در مسابقه‌های بین‌المللی جای نمایان گرفته و بازی‌های پنجم آسیا تمام تالارهای ورزشی چه از نمود تایکواندو باشد و چه از نمود دیگر نمودهای ورزش باشد تالارو عمومیت ورزش رو بسیار طلبات بسیار شده، زال‌ها پر شده رفتند. از 14 تا 20 اکتبر سال 2003 بار نخست در تاریخ استقلالیت تاجیکستان چنین رویداد ورزشی بزرگ در شهرهای دوشنبه و ترسنزاده پنجمین دوره بازی‌های آسیای مرکزی برگزار شد. در این بازی‌ها 790 ورزشگر و مسئول از قزاقستان، قرقیزستان، تاجیکستان، ترکمنستان و ازبکستان حضور داشتند. 6 ماه قبل از شروع بازی‌ها مکان‌های اساسی ورزشی، تالارها و انشاءات پایتخت که قسم از آنها در وضعیت نچندان سازگار قرار داشتند تعمیر و با تجهیزات معاصر تأمین گردیدند. وظیفه اساسی شهر دوشنبه ما این تیار نمودن انشاءات‌های ورزشی، نقلیات، مهمانخانه‌ها، آرایش دادن شهر دوشنبه وظیفه ما بود. ما این برای مسابقه در سطح بلند تیاری دیدیم. На стадион вносится государственный флаг Республики Таджикистан. Большая честь нести государственный флаг. این باعث خرسندی است که در کشودش مراسم کشودش‌های این ما را انتخاب کردن و بردن پرچم. این یک حالت فراموش نشونده و افتخار من است که من با همراهی 5 نفر دیگر پرچم دولتی را با میدان مرکزی گرفته رفتیم. این هم در یک سطح بلند برگزار گردید که تمامی زیاده از 20,000 مخلصان در اینجا اشتراک داشتند با یک در سطح بلند برگزار گردید شده. این مسابقه ما در اینجا پرچم بردار بودیم. این یک حالتی هست که فراموش نشونده است. ما همه وقت یادآور میشویم و فخر میکنیم از دستگیری‌های اساسگزار اصول و وحدت ملی پیشوای ملت که در همان وقتان این بازی‌های آسیای مرکزی را قبول کرده و در جمهوری تاجیکستان برگزار کرده. از این شرایط و امکانیت ماهرانه استفاده شود دایر به بهتر نمودن تربیت جسمانی، رشد همه نوع‌های ورزش، بلند برداشتن مهارت ورزشگران، خلاصه تربیت نسل‌های سالم و واقعاً ورزیده غمخواری کرده شود.
вақте ки ин масъала аз ҷониби сарвари муаззами миллат мавриди баррасӣ қарор мегирад, муҳтарам ҷаноби олӣ дастур медиҳад ки мо миллати муттаҳид ҳастем. мо метавонем ки ин бозиҳоро дар сатҳи олӣ ташкил ва баргузор кунем. ҳамин тариқ дар асоси дастуру супоришҳои сарвари муаззами миллат кумитаи тадорукот ташкил шуд ва Тоҷикистон эълон кард ки мо мизбони бозиҳои Осиёи Марказӣ мешавем ва кумитаи тадорукот ҳама дар якҷоягӣ аз ҷумла кумитаи миллии олимпии Тоҷикистон, кумитаи он вақта кумитаи варзиши ҷумҳурии Тоҷикистон ва федератсияҳои варзишӣ бо дастгирии бевоситаи ҳукумати ҷумҳурии Тоҷикистон як кумитаи тадорукоте бо иштироки коршиносон ва мутахассисони пешбари он вақта табдил дода шуд ва кумитаи тадорукот кори худро шурӯъ кард ва аз шӯрои олимпии Осиё ва кумитаи байналмилалии олимпӣ даъват ба амал овард ки Тоҷикистон бозиҳоро соли 2003 дар Тоҷикистон дар шаҳрҳои Душанбе ва Турсунзодаи ҷумҳурии Тоҷикистон ташкил ва баргузор мекунад. аз тарафи сарвари давлатамон гузарондани чунин бозиҳои бузург дар шаҳри Душанбе ва Турсунзода ин як фикр мекунам ки қаҳрамонӣ ҳаст, тавоноии роҳбарамон ҳаст ки ба ҳеҷ чӣ нигоҳ накарда ҳамин бозиҳои осиёвиро қабул карданд дар Тоҷикистон ва медонам кушодашавии онро дар хотир дорам. Масалан мусобиқаҳо чӣ хел мегузашт, 5 давлати маркази осиёвӣ дар ҳамон ҷо иштирок мекарданд. ҳозир бинед ки 20 сол гузашт. дар расми ифтитоҳи бозиҳо аз рӯи тартиб ва муқаррарот варзишгарон аз кишварҳои иштирок дошта аз майдон мегузаштанд. дар варзишгоҳи марказии шаҳри Душанбе маросими ифтитоҳи панҷумин бозиҳои Осиёи Марказӣ бо ҳузури машъалдорон ё режаи варзишгарони 5 кишвар бо парчамбардорон бо тантана баланд бардоштани парчам, афрӯхтани оташ, савганди варзишгарон ва доварон, намоишҳои театрӣ ва намоишҳои фарҳангӣ ва оташбозӣ баргузор шуд. дар маросими кушодашавии бозиҳо ҳудуди 8000 ҳаводор ширкат доштанд ки ҳузури онҳо як манзараи ҷаззобу табииро ифода мекард. шиёри бозиҳо хеле маъруф буд: варзиш қосиди сулҳ аст. Мне посчастливилось быть свидетелем всех этих событий. И, конечно, самое основное – это то, что я выиграл золотую медаль для своей страны на 5-х Центральноазиатских играх. Для меня была это огромная радость. И как в дальнейшем показал опыт, что с этого момента, может быть, с этих соревнований я сделал такой толчок в росте результатов, почувствовал какую-то уверенность и в дальнейшем уже стал участником и Олимпийских игр, и чемпионатов мира, и азиатских игр. У меня оставило такое вот впечатление, что появился пример, к чему расти и чего достигать еще в спорте. И я участвовал еще на вторых играх, они проходили в 1997 году в Алмате.
Конечно, я тогда был без медали, я еще был тоже совсем юный. Мне уже, когда у нас игры проводились, это был 2003 год, мне тогда был всего лишь 21 год, из-за этого это было 20 лет назад, но до сих пор у меня это в памяти все свежо, и мне всегда приятно вспоминать эти игры. К сожалению, после тех игр, пятых центральноазиатских, которые прошли в городе Душанбе, они больше не проводились. Но сегодня вот я являюсь вице-президентом Олимпийского комитета, и я надеюсь, что сейчас я приложу все усилия и надеюсь на то, что эти игры вновь возобновятся, и мы должны опять будем провести, и я думаю, мы проведем на очень высоком уровне, потому что Таджикистан может проводить на высоком уровне крупные соревнования, и это, конечно, будет огромным плюсом в развитии спорта в нашей республике. با وجود شرایط سخت همان وقته اقتصادی، نتیجه پنجمین بازی‌های آسیای مرکزی نشان داد که ورزشکاران تاجیکستان توانستند اقتدار و شهرت وطن خود را در عرصه بین‌المللی بالا بردارند که این را 57 مدال و جای سوم میان کشورهای اشتراک کننده گواهی می‌دهد. این یک پیام برای آینده بود. پس از آن ورزشکاران کشور آماده شرکت فعال در مسابقات بین المللی و بازی‌های المپی بودند. این مراسم به جشن بزرگ حس همجواری و همکاری بین کشورهای آسیای مرکزی تبدیل شد. ورزش همان زمان از ما طلب میکرد که ما باید میدانهای ورزشی، تالارهای ورزشی را تعمیر کنیم، خرج زیاد را طلب میکرد. ولی ما به حکومت جمهوری تاجیکستان ایثار تشکر میگیم که آن وقت مبلغ جدا کردن، سرپرست یافتن و همه تالارها در سطح ضروری تعمیر شدند، در سطح زمانوی و با طلبات‌های استانداردهای بین المللی ساخته مورد استفاده بری قرار دادند. یعنی که شما میدونید که وقتی که بازی های سطح بین المللی برگزار میگردد، باید هر یک تالار، هر یک میدان ورزشی در سطح ضروری ساخته، چون که شما میدونید کارشناس های بین المللی آمده اینجا سنجش میگذرونند و بعد از بهادهی شورای المپی آسیا و کمیته بین المللی المپی قرار قبول کرد که تاجیکستان آماده هست که بازی های آسیای مرکزی را تشکیل و برگزار کند. از 10 نمود ورزش مسابقه برگزار شد. زیاده از 700 اشتراکچی بود. 8000 والنتیرها این بازی ها را خدمت میکردند. برای که در سطح بلند برگزار نمودن این بازی‌های ورزشی در شهر دوشنبه، سپارش رهبر دولت، پیشوای ملت، اساسگزار صلح وحدت ملی محترم امالی رحمان کلان است، چون که با سپارش وی همه سپارش‌هایی که به ما دادگی بود در سطح بلند اجرا شد. ورزشکارهای ما هم در سطح بلند برآمد کردند. صاحب 18 مدال طلا شدند که این بار اول در 5 مسابقه هایی که بازی ورزشی گذشتگی بود، بار اول همه خیل مدال گرفتند تاجیک‌ها. سعی و تلاش های رهبر تاجیکستان در آمادگی و برگزاری بازی های پنجم آسیای مرکزی مورد استقبال جامعه ورزشی جهان قرار گرفت. گواهی این گفته ها اهدای نشان شورای المپی آسیا برای خدمت های شایسته و رشد حرکت المپی به اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بود. همان طوری که در پیام رئیس وقت کمیته بین المللی المپی ژاک روگ آمده است، به خاطر سهم نظر است در رشد حرکت المپی و حمایت از تشکیل و آماده سازی پنجمین بازی های آسیای مرکزی.
вақте ки бозиҳо ба анҷом мерасад, кумитаи байналмилалии олимпӣ ва шӯрои олимпии осиё ба хулосае омаданд ки ин заҳматҳои бузурги фарзанди арзандаи миллати тоҷик, асосгузори сулҳу ваҳдати миллӣ муҳтарам эмомалии раҳмон бо орденҳои кумитаи байналмилалии олимпӣ ва шӯрои олимпӣ сарфароз гардид ва қадрдонӣ карда шуд. ва ман боварӣ дорам ки чунин мусобиқаҳо боз мегузаранд, боз кори худро, фаъолияти худро давом медиҳад ва кумитаи миллии байналмилалӣ ин ҳаракати олимпиро, рушди варзишро дар тамоми осиёи марказӣ рушд медиҳад. соли 2022 дар ҷумҳурии Корея ҷаласаи ассамблеяи генералии ассотсиатсияи кумитаҳои миллии олимпии ҷаҳон баргузор шуд ва дар рӯзномаи ҷаласа яке аз масъалаҳои муҳим ташкил ва баргузор кардани яъне ки эҳё намудани бозиҳои осиёи марказӣ мавриди баррасӣ қарор гирифт ва ман боварии комил дорам ки кумитаҳои миллии олимпии кишварҳои осиёи марказӣ бо як натиҷагирӣ, бо як таклифу пешниҳоди мукаммал ба кумитаи байналмилалии олимпӣ баромада сари ин масъала ҷиддӣ кор мекунанд ва рӯзҳои наздик ин бозиҳо дубора ташкил ва баргузор мегардад.